السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ دوستو، اڄ اساں اتھے آئے اپݨے دوستاں کول، عید انہاں کوں ملے ہیں تے اوندے بعد اپݨی فصل ݙیہدے پئے ہیں۔ سورج مکھی پہلے چھوٹا ہئی، ہݨ اے تیار تھیندا پئے، ݙیہدے پئے وے۔ اے پھل تہاکوں اڄ سورج مکھی ݙکھینے، اے پھل کڈھی کھڑا ہے تے اے سورج مکھی بݨیندا پئے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، جنہاں دوستاں نہیں کیتا او ضرور کریسن۔ ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙے نال رہسو، اساں تہاکوں ہݨ سورج مکھی ݙکھینے پئے ہیں۔ تے دوستو، ݙیہدے پئے وے، بڑا ہی خوبصورت اور وݙے ٻوݙے والا ہے۔ اے جیڑھا نا بہترین سورج مکھی ہے، ہݨ تیار تھیوݨ واسطے اے تیار تھیندا پئے۔ ایندے پھل تساں ݙیکھسو کتنے خوبصورت ہن۔ دوستو، ݙیہدے پئے وے، اے ٻہوں دور تک تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے تقریباً 8 توں 10 ایکڑ جیڑھا نا کٹھا اتھائیں ٻوڑا ہوئے۔ تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہݨ ایں ٹائم جیڑھا نا اے میرے قد توں وݙا تھیا کھڑا ہے۔ تے اے ݙیہدے پئے، بڑا ہی خوبصورت، زبردست۔ اے اچھی کوالٹی دا ہے، اے ہݨ ایویں سمجھو تیار تھیندا پئے۔ دوستو، ݙیہدے پئے وے، 7 توں 8 کلے جیڑھا نا اے سورج مکھی کٹھا ہے۔ تے انشاءاللہ اے بہترین ہے، ہݨ تیار تھیا کھڑا ہے، ݙیہدے پئے وے۔ بڑا ہی اچھا ہے اور بہترین تھیا کھڑا ہے۔ انشاءاللہ جلدی توں جلدی ایندی کٹائی تھی ویسی۔ تے اڄ اساں تہاکوں سورج مکھی ݙکھایا سے۔ تے جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا نا، او سبسکرائب ضرور کریسن تے ساݙی ویڈیو پوری ݙیکھسن، ساݙی حوصلہ افزائی کریسن۔ تے انشاءاللہ کل کوئی تہاکوں جیڑھا نا ݙوجھی کوئی نویں ویڈیو ݙکھیسوں۔ اللہ حافظ۔